ہمارے چینل کو سبسکرائب کریں، گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ مکتا من ٹیپے لوٹ تو ریلے زبانی پر کناں، مکتا من ٹیپے لوٹ تو ریلے زبانی پر کناں، کزاں روکے ٹکری ریلا۔ ہمارے چینل کو سبسکرائب کریں، گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ بڑا ٹھوکاں دلا داریں سنے ریلے ماں دیما کتاں سمجھے مزاکے تھی دلا شر پارتیں ہر دو مڑا ننگر چیدا نا مزاک کشے چوے ہندا من۔ کشے چوے ہندا منا براتان ما ناراض بیں روا بیاریں لیکواں شاشیں کے ریلاں دے ندا گوٹھے پچی نیستیں منا یکے تمالا سوگبو ما خون فراری جنگلاں شادی دبئی گندگیں دستاں جنگیں بنڈل ایواں پوادیں دیتگیں زمبیں گکاں حالیں پساں شیزیں۔ گکاں حالیں پساں سیگیں گنجا حال تا بکار اڑیگیں استمان دانے نے پنجی اے ملی بیتا مہنگائی تمام چینے مزوری میں گرا پھولوں پوادا پیتگاں رڈان کفتا زلزلہ گردیں ہڑے تو استمان۔ استما گشتار کٹو نیلگیں ڈیران تھڈاں وراں پاڑا نخاناں یا تھڑے جیدان دردیں رستراں وقتے سیرے دست کئے وقتے آواں گاراں نیاں ہفتا سراروں رکھنی آہاں دفراں منبراں اولا کڑوکی اڈ سودے ما فراڈی نشتگاں پانچ لگا گونڑ چوری پولاں میں ڈولے مڑاں۔ ہمے ڈولیں مڑاں آیاں کنانا کھیتران کھاموچ باں گولی جناں کھرگا نچاڑی امڑے اولا صلاح بستگاں اکاگ دو سے سنگتی لوڑے ما مکتیگا بروں باقی زخمینوں ترا کھڑدے براں باجی کناں چیئے ہما دوستاں برتا چیئے ممٹا جتاں روشا کنگاں سے پوڑی نی پیکٹے بیڑا نما۔ بیڑا نواں گرداں گو حیرانیں دلا چو بولڑو شاراں پراں تیاری ء لوگ ء گیں پدینی ویگنے تکاں رواں داں گاجرا کیا برے ترا روپیا یاراں دیاں اولا ہوائی پھوک تو گپتے پھٹے آزمان نندے اگر سیٹے سرا سائیں ترا سولاں گراں مچان پکی ء جتو۔ مچان پکی ء جتو سیٹا میری نشتگاں گاڑی جنگیں سفرا بے واٹ چینا گوستگاں منشی منا لوٹی کرایہ داں ڈوبرا دستا براں کیسگ گاریں برتو ٹھنگیں چندوئیں پلواں پریں شیال۔ ہمارے چینل کو سبسکرائب کریں، گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جلدی کرے ہاں دے منا گونا ہزاری پھنسدی ترا بستگیں کھلا نوا اولا شی گندگ تے چیا ارکو بنا ماچی براں گاڑی لڑوکیں یک تو چی کڑدا سیلے دراں تاکہ اسپیتیں کھول تو گیٹا شندون داڑی منا گاڑی اشتا گوشتوں دلا گردانی بے واٹا رواں۔ بے واٹا رواں لیویز بازوں سنگتی چاڑاں ٹرکے آ منا ٹوٹاں جنانا پیادگا کراں دو زنزیر اشتاں دیتوں میارے نشتگیں ماں ڈمبراں سٹاں سلام اولاد دوستے او دلیم روشی سلام ولدین خان ایشاں وسیلہ پہ لڑیں شاہیں سنگین دانا برتاں۔ شاہیں سنگین دانا برتاں سٹیں منا یا موٹرے ما گاجرا کیا رواں ما آتکگاں دا بجتا نی دیگرے بیگیں ازانا کا مزین دا ویلرے پشتی جتو جلیک تاں ایشیں روگاں چڑتگا گاں شے گراں زانی تاں پیٹی سر نہ بستگاں لجی گو ٹوپی آن ما ہچو جتی ما لٹگیں بوژیں دیں وردیا منا۔ وردیا منا کیسگ بروکیں مڑا مئی سر کنے پنڈے سلام گوڑ سیر ترا اللہ ندا میں شاعری زاریں زمان مئی روز چکانی جتئے ہا خبرات پیسوا مئی پیتگانی پوریا تئی زہر باں روتاں گراں درائی میں دیمی گیں تڑیں چماں ہبودا شوندیاں۔ چماں ہبودا شوندیاں اودا کہ مرکاں کنے کارے روئے پیغامبراں منا ڈکتی یاداں دلا ننگر درنگاں ٹیلتاں کیسگ کتر توبتہ حیران کتہ ماں جنگلاں کینچی گڑتا تھامڑا اللہ ترا لوہارے مکاں۔ اللہ ترا لوہارے مکاں بیگا من گرداں حیرتا تکاں دلا سوچاں گناں اے سوز کاں وردنے نوکیں مزوری گے کناں بیا او منی سلطان برا ضلع وپاری دو بنو ما پھول تو یاراں ہزار زرتا انا خوزات کاں راجا پھرے گوں ہر گرے گرگوں گرانڈاں پاشنا ما دیگرے تیاری کتو۔ دیگرے تیاری کتو بیگے مبوزیلے بنو مہمان تیگاں دو چیار ساریں شپا بٹاں جنو تیاری پدیگیں یوف وے بانگا سواہا سمبراں گٹور داساں بوجلے ما گفتگاں چیچی سداں یا پوڑے یا پاشنے مال ٹھور تو بیتوں رماں روشے یاراں وجتا ٹھانچی سرا داتیں سلام۔ سرا داتیں سلام ڈالا بلوچی گے وتی اتکا سرنا لشکراں بوریں گوار پڑے لڈ تو ویساک سنگا اڑتگاں پوڑ گداتوں پاشنا ماں دو صدای گاٹھا ساں گٹور کلیں یک تالاں کو بزیں مالاں گراں۔ گٹور کلیں یک تالاں کو بزیں مالاں گراں۔ گراں مسلمان کاریں باورا کشتا گورکاں گونگاں داروش گزر توشتا منڈی سکیا نشتگاں گوشتوں دلا پیدا کتانی گردنا لوپا منا دوا کڑو بیاں دلا پانداتگاں ڈھائی سداں اولا غریب کس نے چٹیش تو گاریں سکاں۔ تیش تو گاریں سکاں سوداگری یا وردنے گوشتوں بنا رونا رواں ما بانگ وے تیاری کتو سوزیں ٹرکے یا چڑھاں نئے ہر سرنی پلوا باڈور لاڑا ارکفاں گونا منا تیڑا تری پھولا کنیگاں کوسگاں کردیں منا شوندیں وتی مامین تیرونا کناں ملکان گنداں زردگا شاں ششما دانا براں۔ ششما دانا براں کاچی کتو مر ڈس تئی وگا رڑے نوٹو پواں وگا دیا تے ڈس تئی چالی قدم میں بے قرآن تی نیتیں لانکو گلا کنگیں دروہے گو منا نئے گردگی استیں دورے نئے نمرو ہچور رونا شروع باباں گہا ہیلیں خدائی رفتگاں سیخوں چو لتاڑی لدا ڈالا کنگاں ہوشگاں۔ ڈالا کنگاں ہوشگاں چکار گرمیں آہڑے چو ہنگری سے کنسکاں آپی بہیگاں سربرا دھواں کھڑو باں پپڑاں کئے روش پیشینا چڑی بے ہوش بیتاں آلساں میں جانی چاہ سوا نشہ چڑی کوہی مڑاں دردے سگر سمبری نیلیں پڑی دیداں چڑاں زمبی گراہے ڈانگلیں ورتوں دفیگے وسلاں۔ ورتوں دفیگے وسلاں سائی کلیرے بوجلیں بے سام بیتو کفتگاں جانے رڑا ٹیں ٹیمگا گرما لڑیں تا وفتگاں ماں واشتاں رو ڈوری دل جان وطن چکراں چنڈی تلانگانی سرا شاہیں فراسا زڑتگاں ماں کرد واجہ ڈیانے کھے گو پرانا لیڑواں۔ اوکے گو پرانا لیڑواں ہکال زڑتا بے درا چرکی کتو سمبرتگاں تو وپتگئے سام چیرون سلنے ماتشاں گوشتوں منا گفتا تپا جانا زہیراں چوکناں تو ہسپتالے سمجھتے کمپیوٹرے باڈی نیاں چانے مرو آدرکتے گوشتے خیراتے گراں۔ خیراتے گراں گڑکاں وتی دگا برو مئی رون کتا ارگیں پراں اولا منا لاتے بچے تھی مین تے دانا گراں دانی پڑو پی اے جتو کو للہرا داتے منا شاخیں پوادی بے لیاز لوڑیں ترا تیگے دی گوتی جنا کو بھاونا دشی ترا لمبا کنا روزے مئی اللہ ای درا نیلے وتی رونے منا زڑتاں تی سبزیں گتلی شخا شکا دو دیاں پا ملک چپیں پلوا۔ با ملک چپیں پلوا لٹا کرگی گا چڑاں کالو جیندانی گرا ماں بیگوا سٹاں سلام وشیں زبان اجی کتئی دیال ٹپو منا میال ہندا حیرتیں کرگا پوادا کفتگاں۔ میال ہندا حیرتیں کرگا پوادا کفتگاں راجان حیرا ہر کساتی نوک تازینے منا رونے دلیلے امبرا شوقے چڑے تانا گواں بانگی مسرنا موٹرے نی مل چوکا ارکفاں پولاں کنانا امتا تئی وسما داتاں سلانگی راتکگیں حالاں ہمے تی حیرتیں کالو کانجی او وتی حالے دی کو مہربانی اے منا مئے حال یکوں رلتگیں ما حیرتا ہندے مڑوں چورو رونتیں بندرے روشا ما ملکانی سرو۔ ملکانی سرو میلا نصیبانی جڑی تئی مرچی نیستا گواں سبزیں ترموسے مزیں چاں پر کتو اڑتئی چاں کشتا شیالا ککڑے پوہڑ مٹیں پالگاں لسی دڑی ایں بالٹی پریں گلاسے روگ نشی ڈساں ترا کارے دلی روشے پڑو پیے دیاں تا درپ ملکانی سرا چیڑی وریگاں ہوشگاں زڑتو مپڑتی اے مزیں۔ زڑتو مپڑتی اے مزیں گوڑو کنیگاں چکڑاں کاں یار مرگانی مزیں پانکی کراں پہ ہاں رواں ربگار کاں چیڑی گلا ٹھانگاں چوں ہوشیں تے منا درکاں سگارا سردری روشا جنیگاں پلواں سبزیں گزے جمبریں کوہان گوگواں جناں کرگا شاہیں بینگے۔ گوگواں جناں کرگا شاہیں بینگے ہیژک تورتکاں منا جران پہ آن درا جانار گٹی آن دیان درکاں جوائیں مزلے ماری ملاسی گڑکناں اگا حویلی اے مزے ما بولکا پہ ہاں رواں بیارے منا دھو کنے شاہیں گوانزاں وارتگاں ہمت زالے آکتا آسا دیگیں کانگاں گوخاں جو تباں سامڑا۔ چو تباں سامڑا صبح دیو گونتے منا ہلکار کپتا منڈڑا چکاں غریبیں نار شاں ربا ترا آڑتا چیا ماما براں تا منا۔ تا منا زالے تمامی قابلیں کردے گو مٹوں تے مڑاں دانی نگنے ڈبلیں داتئی منا کو نیمگانے گٹا گرا ہیرو بناسی تو بلائے بیتگاں گونڈیں دگامے یا پدا کاڑا گمزاں اشتگاں آزمانتی ہنداشتا پیشا جنگا ٹکراں پشتی پٹکا سٹ تو دیتاں سگرا سردراں۔ سگرا سردراں چاندر کفاں لوگاں درا ریخا وتی رنداں جناں پیدوں می پادانی نشان دوڑاں دیاں چوما دیاں سر رند آری نکرا لوگاں جدائی دیتگاں پٹکا می ایشیں کفتگیں پشتی گوارتا کھائراں بیگا مگرداں حیرتا دے مار بوکاری دیاں مئی جان سی تو سوگویں کو گزراں چی بی منا ہستے منی حقی دے۔ منی حقے دیئے ما واپسی گرداں روان داتے۔ منا دو گتلی لاچار رکھاں بستگاں گڈا ہریڑی والا یات کیار کٹانا کراندان گل ملاگا لڈ تو دے مل چوکا آڑتگاں ویگان دو کئے سرپدی ماں موٹرا دستا دیاں گاڑی بلوچا داشتا پولا کنگیں چے منا تو مڑس کے ڈے ویندا ہی مانگا جو۔ راکی آرواں۔ راکی آرواں یکے توے دو گتلی 50 سینانی گراں چیزے ریایت کنے ڈیان ہوے رازا مخاں چلو تو بنتالی بیار مئے فرق نئے سیماں دراں پنچے نذیراں لہنتا تئی منتا میزاں دیاں ما چڑتگاں چلوک تو چکار گوڑو بانک پانگاڑی سپیٹاں شکگیں کھرگا زمیگئے متشاں۔ زمیگئے متشاں گواتے کھڑو بی موٹرا خانجنیگیں ٹھیلگاں روشار دنزیں دیگریں سروار شارا گوستگاں۔ دنزیں دیگریں سروار شارا گوستگاں دیما پولیس نشتگیں چکا کنیگیں موٹراں ویگان پاسا پری چکا نگاہ کفتئی منا دانا بلوچستان برے تاں ہر طرح جیلا دیاں گفتو می دوئیں گتلی چاں موٹرا سٹی منا گاڑی وتی دگاشتا اللہ کنانا نشتگاں متا ترا چونیں کلیں سوچاں ما حیران بانگڑاں ٹوکان ڈینگا گریکے۔ ٹوکان ڈینگا گریکے چمار پریں گنگلاں گوشتاں سرے کی من یہ سمجھے متی بولی کنا ڈیان می رونے محنتیں اولا گڈکاں رتگاں ایشے می سے ما پوریا پیشا بڑتگاں کوسگاں کھلیں چکانی چلان ما کوہلی بتے بن۔ ما کوہلی بتے بنا یکے سپیری شے مڑے چماں جتے گا این کش بلدیں غریبے عاجزیں جی پیرنڈے قربان تاں دنگل ٹرکے لڈ تئی لوگا ما مفتی گا بٹاں پیغام رمضان اکتا کھائے مکو کارار وہ ما بانگ وے تیاری کتو تی زرتگاں باری وڈان۔ زرتگاں باری وڈان سیمی مرگونے مختیار روچو دفا ڈیرا گروں کارا کنگوں تا دلی کو تھیمگا سے سے فٹاں شاہیں درنگے بھورگی رمضان بیتا میں مزن یلے سلنگان آسدوں تا روں روں لکوں جنگلاں دیانو چککانی تلا دھوں آتشیں ویلے رضاں۔ آتشیں ویلے رضاں ما انتظارا نشتگوں آسان برگیں بے ژماں رمضان شی بیائیں چورواں استاد ایشانی منا کشیں درماناں درا نوخیں برو دیما کناں چو ناگماں ٹاکک تئی ما سینڑی تو کفتگوں دیتاں شکاری جنگل کھوگاں چرا ماراں جناں زڑتو تی گھنٹی بیل چا کار کوہ بے ہماں ڈیرا منا گوں سرپدی دستاں دیانا گٹگاں روشار دنزیں دیگریں موسیٰ سٹورا آتکگاں ساڑے سٹورا آتکگاں 350 روپیہ دیگیں دوائی آمنا بسے تیاریں کمبریں کولو مزدا چڑاں لوگار پوجاں حیرتی خیرات کنگاں چاولاں۔